يا منهنجا مالڪ خالق يا منهنجا پيدا ڪرڻ وارا رب رمضان ۾ تون شيطان کي ٻڌيندو منهنجا مالڪ خالق رمضان ۾ شيطان کي ٻڌيندو پر ماڻهن کي به ٻڌ منهنجا مالڪ خالق غريبن جو حق نه کائن منهنجا مالڪ خالق حق ڪمائن حق تي خرچ ڪرڻ جي توفيق عطا فرما يا منهنجا مالڪ خالق تون هيڪڙائي جي صدقي غريبن کي بچاء جيڪي سٽون هڻن ٿا اسان جا مفت ۾ بيهه کائن ٿا انهن کان مفت ۾ بچاء منهنجا مالڪ خالق انهن کي حق ڪمائي حق تي خرچ ڪرڻ جي توفيق عطا فرما منهنجا مالڪ خالق مفت وارن کي هدايت عطا فرما منهنجا مالڪ خالق مفت کائڻ وارن کان بچاء يا منهنجا مالڪ مفت کائڻ وارن کي به ٻڌ رمضان ۾ شيطان کي ٻڌي معنيٰ اسان شيطان آهيون. اڙي ڀاء اڙي ڀاء مان دعا پيو گهران دعا ٿو گهرين تون اسان کي شيطان معنيٰ اسان مفت کائڻ وارا اسان شيطان آهيون. اڙي ابا توکي نه اهڙو ڪم ڪيو اهڙو ڪنهن به ڪونه ڪيو هوندي معنيٰ اسان شيطان آهيون. ڀاء مان رمضان جي دعا پيو گهران اي دعا ٿو گهرين اسان کي چئين شيطان معنيٰ اسان مفت کائون پيا تڏهن تو مفت پئي کايو ڇا ٻيو باقي ڇا اڙي مان توکي ڏسي اسان روز کائڻ وارا ڪهڙي وينداسين معنيٰ ان مان خبر پئي ته توهان کي به شيطان جو ڌڪ لڳي ٿو. معنيٰ اسان شيطان آهيون. توهان کي مون چيو ته ڪونه پر توهان سمجهيو ته صحيح نه. هڪڙي لٺڙي هلي وڃي ڇا ڪندي تون؟ اڙي واڱڻ واڱڻ هڪ مفت جا مان تو تي اهڙو ڪم ڪيو سائين ڪوهاڙ سان ڏار ڪري ڇڏيندو سائين تون معنيٰ اسان شيطان سائين. شيطان مفت جو کائيندي ته شيطان ئي آهين نه مفت جو ڇا لاء ٿو کائين مون کان پڇا ڪري کاء نه هڪڙو کڻي آ ته مون کان پڇا ڪري کڻي آ نه. هڪڙو کڻان ڀلا. هڪڙو کڻي ڪو حرام جو مال آ ان لاء ته مان دعا پيو گهران منهنجا مالڪ خالق مفت وارن کان بچا اي منهنجا مالڪ هدايت ڏي مفت وارن کي. معنيٰ اسان شيطان آهيون مفت وارا آهيون. نه تون قسم کڻي ٻڌاء ڪڏهن پنهنجي پئسن سان ورتا اٿئي؟ نه. پوء اهو ڪهڙو طريقو آهي هڪ مفت ۾ کائين ٻيو جيڪڏهن الله کان دعا ٿو گهران انهي تي به تون چڙين ٿو. شيطان ٿو چئين تڏهن چڙان. شيطان ڪنهن کي شيطان کي سڱ آهن ڇا؟ ها. تو جهڙا ئي آهن نه. خدا کي ٽارو ڪر رمضان ۾ الله شيطان کي ٻڌ. اهڙا شيطان هوندا ته اهو گهر به ڪونه هلندو لڳي ٿو. مولا بچاء هنن شيطانن کان منهنجي ڳالهه به اها ئي هئي ته الله ڪري اهي ٽرن.